هيڏي هيڏي هيڏي. هي ڇا پيو چئين؟ بس ڇي نلي، اسان وٽ کائڻ لاء ڪجهه ڪونهي، تون بس به خوش ٿيندو ٿو وڃين. اويو ريل گاڏي گهڙي پئي گهر ۾. ڪاڏي وئين؟ مان چيو نه چنڊرو آ. ڇا اهڙي وري ڇا ٿيو؟ ٻاهر جهيڙو ٿي پيو آ منهنجو. اويو وري جهيڙو ڪرائي وري ڇا ٿيو ڪنهن سان جهيڙو ڪئي؟ تو جيڪي 10 رپيا خرچي ڏني نه. ها ها. اسان جي پاڙي ۾ جيڪي ڪلوڙ ويٺا آهن نه. ها. انهن جا ننڍڙا ٻار بجو ڏئي ڀري آ مون کي. جيڪو بجو ڏني موچڙا ڪونه ڏين توکي. اري پناهه ڪري آيو آهيان. پناهه؟ آخر پٽ ڪنهن جو آ؟ منهنجو. الا لڳي ته نٿو. ابا جيئن ٻار مون کان 10 رپيا ڦري ڀڳو نه. مان ٻار جي پويان ڀڄ ڀڄان. ها. پويان ائين پيو تيز ڀڄان ڄڻ ڪتي جو پٽ هجان. پوء شڪر آ منهنجو ناهين ڀاء. ابا ٻار هڪڙي گهر ۾ گهڙي مون سان کٽايو ٺڪ ٺڪ. ها. پوء هاڻي اتي جي ڇا آهي مان تون مون کان 10 رپيا ڦريا. ها. پوڙهي کي چڙ اچي پوڙهي مون کي چپٽ ڏئي ٽس. سٺو ڪيئي. مون کي به چڙ اچي ڇا ڪيومانس. ڇا ڪئي. گوڏ لاء ڀڄي آيومانس. اڙي ڙي اهو بنا گوڏ جي نه سائين گهر ۾ گهڙي پئي ماڻهي جو ڇا ٿيندو. بابا امان جو خير آ تولا ته ڄڻ ويسي کلي. اهو موچڙا هڻندو سائين ڀلا ٻڌ ماڻهي ڪاڏي وئي آ. امان. ها. امان شوق شڪار تي وئي آ. شوق شڪار تي؟ الله جو قسم آ. ڪهڙي وئي جا؟ ها ڇو ويندي آ ڊيلي. اهو ٻڌ کڻي ڇا وئي آ؟ ها جهرڪيون مارڻ وئي آ. جهرڪيون؟ ڇا سان؟ گليلي سان. اڙي گليلي سان؟ گليلا مون. گليلا تو وٽ پيا آهن امان ڪوڙڪي کڻي وئي اٿئي. اڙي ڇورا جهليس ڪوڙڪي نه کڻي وڃي. ڇو؟ هي ته هڪلوڙ مڏي نه ڪري ڇڏينس. ڪو مسئلو ناهي بابا. امان ٽيون ڏينهن لوهر کان تکي ڪرائي آ. پر ٻڌ، ماڻي جي ڪوڙڪي ته مان ٺپيندو هان. ڀائڙي بابا تنهنجي ٺپ ڀلي هجي ته ههڙي چرس ڪڍي آ. اڙي تون چوين لوڊ شيڊنگ جو نتيجو لائيٽ اچي پئي وڃي پئي اسان جو ڪم هلي پيو. بابا توکي به خدا پڄندو. 5 رپين جي ميڻ بتي وٺي ڪمي کي ٽپائين ها. اڳتي پوئتي گيرو هڻي مون کي ئي ڦرائي ڇڏيو اٿئي. صحيح ٻڌاء صحيح ٻڌاء ڪاڏي وئي آ؟ امان کي ڇڏي. ڇو؟ ڇو ڇڏيانس يعني هلي وئي آ ڇڏي ڏيانس؟ ڳالهه ٻڌ. ها. جلدي ويندي آ 5 رپيا کڻي ايندي آ. اڙي غيرت ڪونه ٿي اٿئي. غيرت ڪيئن ايندي تو ۾ ئي ناهي مون ۾ آئون ڇو ٿي. هي منهنجو اهو پيء اٿو هڪڙي چڪر در تي فقير سدا آئي آهي ڪو الله جي نالي مون کي ڪجهه ڏي 5 منٽ رستي پنهنجي ڀيڻ جو رشتو ڏئي ڇڏيس. هاڻي ان 3 منٽ موقعا آهي نه چريا. هاڻي ته پئسو ٿا ڏسو پئسي کي ٿا ڏيو. ڳالهه ٻڌ ڇا آهي مسئلو ڇا آهي؟ بابا مسئلو اهو آ. ها. وڏو ڪيئن آ. ها. ڪنا ڪنا کاپندو سان تو جهڙا. ٿورو ڇا ڪيائين؟ منهنجي هو ڪرا. هو ڇا؟ جيڪو ننڍي هوندي تو ڪرايو هو. نه پٽ ڇڏ چئي هئي ڇا غلطي ٿي ويندي آهي انسان کان تون خواري ڪندو. اري بابا غلطي نه آهي آبادي وڌائي پئي آ. آبادي؟ ڪيئن اڙي؟ بابا ڏس تو ڪئي نه پوء تون مان ڄاڻو نه. ها. هاڻي مان ڪندم ته تون ڄمندين. مطلب ڇا آهي تنهنجو؟ اري ڪيئن ٻڌايان شرم ٿو اچي. شرم هن کي شرم ٿو اچي. ڪيڏو چڪر ٿو. ٻڌاء ٻڌاء ڇا؟ ها. شادي ڪرا. لعنت ئي کڙي سڌرئي شادي ڪرا. منهنجي شادي ڪرا. تنهنجي لاء ڪير سڱ ئي نٿو ڏي چري هئين ڇا؟ اک ٻٽ بابا رشتو گهر جو گهر ۾ آ. گهر جو گهر ۾ هن کي خبر ئي ناهي. اسان گهر ۾ گهڻا ڀاتي آهيون؟ 4. ڪهڙا ڪهڙا؟ هڪڙو مان. هڪڙو تون. ٻيو منهنجي زال معنيٰ تنهنجي ماء. منهنجي ماء. ٺيڪ آ. ها. ٻيو تون. مان. ۽ ٻيو منهنجي ماء. تنهنجي ماء. ها. تو ڪنهن سان شادي ڪئي آ؟ مان ته ماڻي سان ڪئي آ. پوء مان پلان ڪندم، مان به ماڻي سان ڪندم. صفا چريو هئين. اڙي ائين ناهي هوندو چريا. ڇو ڀلا امان جو عزو نه ڏيندو آهيان. ڪير سمجهائي توکي؟ چريا ائين شريعت ۾ ناهي هوندو. سچي ۾ ڏاڍي جهوني ڌيء آخر ۾ انجوائي ڪري. چيو ڪنهن ته اها شادي ٿيندي آ؟ اري مان ٿيندي آ لالا تنهنجو ڇا آهي؟ نه ائين ڪونه ٿيندو آ. سمجهه ڳالهه کي. ها ها. ڀلا هن سان ڪران. ڪنهن سان؟ پاڙي واري جيڪي شبلم آ. اڙي نه. ڇو؟ ٺوڪر ٺوڪر. اها پنهنجي تنهنجي ڀيڻ آ. او منهنجي ڀيڻ آ؟ ها. هن سان گڏ هلي مان سان. اڙي اها ته صفا سڳي ڀيڻ تي ٿوڪ ٿوڪ چريا. هن سوٽ واري ڌيء سان گڏ. ڪهڙي؟ اڙي نه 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 ان جو نالو نه وٺجان. ڇو؟ اها به سمجهه تنهنجي ڀيڻ آ. خبر ڏي خبر سڄي ڳوٺ ۾ ڦوهارو ڪيو اٿئي. بابا امان مون کي چوندي هئي تنهنجون ڀينرون نه لڳن. ڇا؟ امان مون کي چوندي هئي تنهنجون ڀينرون تڏهن لڳن جڏهن تون پيء مان هجين. باقي ڪنهن مان آهين ري؟ ڇا چئي؟ ڇا؟ ڪنهن مان آهين؟ الائي امان ته چوندي اسان اميد علي ڪلهوڙو مان آهيون. مان ته اماڻي وٽ لوٽ ڪٿان ٿو اچي ڊيلي ڊيلي. هڪ ڳالهه ٻڌ نه، تون ائين ڪر ڀلا ڇوڪري ڪا ڦاساء، شادي مان ٿو ڪريان. آء ٿو ڇوڪري امان جي ڦاسايان. اڙي لعنتي ڇوري. ڏسي ڏسي بور ٿي پيو آهيان، ڪو نئون پيس ڦاساء نه، منهنجو به گذر ٿئي. مطلب ماني باني سٺي ملندي نه. ها. ڇوڪري اهڙي ٿو ڦاسايان جو سڄي ڳوٺ کي راضي ڪري وٺي. ها؟ اڙي بابا مهمان نوازي ڪري خدمت چاڪري ڪري. ها ٿي ته ائين ساهه به نه ڪڍ منهنجو الائي صفا ڪنجر ٿي وڃان. تنهنجو ڏوهه نه آهي تنهنجي ڪنجرن واري سوچ آهي. ڇوڪري سٺي ڦاسائي ٿو. دوستن کي دعوت ڏي. دوستو مٿي مهيني جي 36 تاريخ منهنجي پٽ جي شادي آهي. ابا 36 ڪڏهن ايندي؟ پٽ 31، 31، وري پهرين، پهرين، وري ٻي، وري ٽين، ائين ٿيا 36 ٿيندي نه. شاباش ڊيڊي شاباش. ۽ مهرباني ڪري ڀت پنهنجو کڻي اچجو پاٽوڙا اسان وٽ آهن. ۽ دوستو وري مٿي مهيني جي 38 تاريخ. وري ڪهڙي وري ڪهڙو اعلان ٿو ڪرين؟ منهنجي پيء جو ٽيجهو آ. هاڻي پرڻايو ته وري ٽيجهو آ. شادي کان 2 ڏينهن اڳ ۾ گهٽڙي ماري ڇڏيندومانس. نه هوندو نه گهر ۾ ڪن ڪندو. مهرباني مهرباني دوستو. شاباش ڊيڊي ڪول ڊائون ڪول ڊائون. ڇوڪري ڪا سٺي ڦاسائي آ. ها ڇوڪري وي آء پي توتڙي. واهه. ٽينشن نه ڪر مان ويٺو آهيان. بابا ته ماري ويو. اسان محنت ڪري کدڙ وڙا ڦاسائي ڇوڪري ڦاسائي. ڇوڪري ته ڦاسائي. الله کان دعا ٿا گهرون. آ منهنجا مولا ڪٿي آهين؟ تو سدائين پاڻي جو مينهن وسايو آ، اڄ ڪو ڇوڪرين جو مينهن وساء. مان به هن ڀت ۾ پرڻجي پوان. الله ڪندو ڪير نه ڪير اسان جي لاء به اچي ايندو. وهيء جي گوڏ پئي آ. ڳالهائڻ معنيٰ ويهي پئي. ڪير آهي؟ انگلش ٿو ڳالهايان. Good morning. نٿي سمجهي. هڪ ئي ٻولي چينج ڪيم. نمستي. انهن مان به ناهي. السلام عليڪم يا علي مدد. وعليڪم السلام مولا علي مدد. شڪر آ پنهنجن مان نڪري وئي. محترمه جي شادي ٿيل اٿئي؟ ڇو؟ پڇانء ٿو. نه. کلي ٿو. ٺيڪ آ تنهنجي به شادي ناهي ٿيل منهنجي به ناهي ٿيل. ته مان ڇا ڪيان نه ٿئي ٿيل ته. پرڻجي پوء. ڇو؟ فائدو اٿئي. ڇا جو فائدو آ؟ سياري ۾ سيء نه ٿيندي. نه نه مان ڪونه ٿي شادي ڪيان. اڙي ڇڙي نه مر. ڇڙي مرندي نه مٿي ايندي ملائڪ اٿاري پڇندي ڏي خبر شادي ٿيل اٿئي. نه نه مان شادي ڪانه ٿي ڪيان. تون چوندينء نه جوتو لاء هڪڙو ٻيو ٽيو. ملائڪ ڏاڍو ٿا ڪٽن. چيو ڏي اسان جي ڪراڙي گذاري اسين سالن جي. چي پٽ جيڪي به گهر ۾ ڪنواريون اٿئي اٿاري ڇڏيو. شادي ڪر. ڇو ڪيان شادي؟ اب نه ڪر مان منٿ ٿو ڪيان. بول پري ٿي مان ڪو شادي ڪيان ٿي. اڙي اڙي ڦري نه ٿي چٽي ٿي. اڙي ڌڪا ٿو ماري. ڦري نه ٿي پرتي ٿي. جان بيجان متر مهمان. مان توسان ڳالهايان ٿي. نه مان ته مران ٿو تنهنجي لاء نه. پوء نه ڳالهاء نه مون سان. وڏو سهڻو آهين چٽي ٿي. وڏو سهڻو ئي خبر آ مون کي. الله قسم جو سرمو نه پاتو آ. امان جهلندي آ پٽ سرمو نه پاء متان نظر لڳئي. سهڻو لڳو ته ڪي نظر لڳندي. توکان وڌيڪ هان. شرط ٿو لڳايان مڇون اٿئي. مان مائي آهيان مون کي مڇون ڇو هجن. ابو موجڙي ٿي نه خبر پئي. تون موجڙو ٿي. واه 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 ٿي. ڪهڙو شيمپو استعمال ڪندي؟ پري ٿي مون کان. ڪهڙو شيمپو استعمال ڪندي؟ ڇو ٻڌايئي؟ ٻڌاء خبر پئي. ڦري نه ٿي مون سان. ها تون ڪو نمو لئي ڦري جي. ابلا شادي نه ڪر ته ڪي سوال ٿو ڏيڻ جواب ڏي هاء هن ۾. ها ٻڌاء. ها هاڻي آئي آ لائين تي. چوندا آهن ڪنهن به عورت جي تعريف ڪيو ته ترڪي پوندي. تعريف ٿو ڪيان. اچئي ٿو. تون سهڻي آن. ها. ها ته سهڻي آن. مون کان وڌيڪ ناهين. اچئي ٿو. ها. تون سهڻي آن. ها. من موهڻي آن. ها. تنهنجي مور جهڙي ٽور آ. ها. تنهنجي هيڻي جهڙي چال آ. ها. تون منهنجي زال آن. ها. ادا موبائل ۾ ڪم ٿي ويو. اهو ڪيئن وات مان نڪري ويو مان تنهنجي زال ڪونه آن. اري پاڻ چئي ٿي سڀني سڀ زال ٿي. پوء ته ڪهڙي ۾؟ ڇو تو پاڻ چيو زال ئي منهنجي. هاڻي منهنجو سوال جواب ٿيندئي. نه نه مايون سوال نه ڪنديون آهن. ڇو؟ اهو ٽائيم رکيل آهي رات 12 کان پوء. نه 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 جيئن تو مون سان دغا ڪئي آهي نه هاڻي منهنجو به سوال جواب ڏئي. آپا سوال ڪريو فضيلت ۾ ڪجو ڌڪڻ آهي. ڇو ڌڪڻ آهي؟ فضيلت ۾ ڪجو. هل ٺيڪ آهي. ها صحيح آهي. مان گل هجان. مان خوشبو هجان. مان آسمان هجان. مان چنڊ هجان. زمين هجان. صحيح جواب ڏي. صحيح ٻڌايو. مان پياس هجان. مان پاڻي هجان. مان تنهنجي سڳي ڌيء هجان. مان تنهنجو سڳي پيء هجان. ها ها منهنجو سڳو پيء ئي ها پيء ئي منهنجو. ڇا چيو اٿئي؟ پيء ئي منهنجو. ڪنهن چيو؟ تو چيو. ۽ تو جو سڙي زال جو زال ٿي وئي آهي. پر تون ته منهنجو پيء ئي نه. هل ڀلا ٺيڪ آ. دٻي ۾ ٺڪري ڳالهه وئي نڪري. ڇو ڪونه نڪري وئي آهين؟ پيء ئي منهنجو هل. نه ڀلا ٻڌ جبل مٿان لهيون اڳيون پيون ڳالهيون هيون. ڪونه ويون ڪونه ويون نه نه. ڪيئن راضي ٿي ٿي هيل سارو هيء پيء هليو ويو. اڳي ئي اسان لاباري جا سٽيل. شادي ڪر. ڇو ڪيان؟ ڀلا ٻڌ توکي دنيا ۾ سڀ کان پياري شيء ڪهڙي آ؟ پنهنجي ماء. قسم the ماء جو مون سان شادي ڪر. هڪڙو چڪر مون سان شادي ڪر پوء تنهنجي مرضي. ها ڪر ها ڪر هڪڙو چڪر هڪڙو چڪر ها ها. پنهنجي ماء جو قسم. ها باقي ڇا پيء قسم چئي ها. ها ڪر ها ڪر ها ڪر ها ها. ماء جو قسم وڌو اٿئي تڏهن ها ٿي ڪيائين ها. نعري حيدري. ڪم ٿي ويو هپئون. هل مون کي چريي سان شادي ڪرڻي پوندي. ڪم جو آ وڏو. چريو نه ڏس وڏو ڪم جو آ. رات جو 12 کان پوء جاڳندو آ. ڊانس ايندي ٿي ڊانس. ها ايندي آ. هل واهه جو مقابلو ٿيندو. ڊانس ڪندو هي. اري ڊانس ڪندو آ پوء بابي سڏ ٿا ڪيون. صحيح آ نه. ابي ڊانس هلا. بابي منهنجي اوطاق ائين لڳا.